بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ بىرىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك ئەزىز خەلقىم، 2023-يىللىق قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ بىرىنچى سانىنى بۈگۈن ئىنشائاللا، ئاللاھنىڭ رەھمىتى بىلەن بۇ ھارپا كۈندە باشلاش ئالدىدا تۇرۇپتىمىز. ئۆتكەن يىل ۋە ئۇنىڭ ئالدىدىكى يىللاردىمۇ ھەر رامىزاندا ھارپا كۈندىن باشلاپ، ھەر كۈنى ئىپتاردىن بۇرۇن، ئەلۋەتتە، بۇ ئىستانبۇل ۋاقتىغا كۆرە، ئىستانبۇل ۋاقتىغا قارىتا بىز ئىپتاردىن بۇرۇن ھەر كۈنى بىر قىسىم پروگرامما قىلىپ سۇنىمىز. ئەلۋەتتە، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى خەلقىمىز ۋاقىت پەرقى بولغانلىقى ئۈچۈن، بەزىلىرىڭلار ئۈچۈن سوھۇرلۇق ۋاقتىغا توغرا كېلىشى مۇمكىن بۇ پروگرامما ۋە ياكى ئىپتار قىلىپ بولغانغا توغرا كېلىشى مۇمكىن. مەيلى قانداق بولسا بولسۇن، رەببىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىر مۇسۇلمانغا بىر رامىزانغا ئۇلاشتۇرغان بولسا، رامىزانغا ساق-سالامەت ھايات يېتەلىگەن بولساق، بۇ شۇ مۇئمىن ئۈچۈن تېپىلغۇسىز بىر پۇرسەتنىڭ ئاتا قىلىنغانلىقىدىن بېشارەت ئىكەنلىكىنى ھەر بىرىمىز ناھايىتى ياخشى بىلىمىز ئەمدى. ئويلاپ باقايلىكى، ئۆتكەن يىل ئارىمىزدا بىزلەر بىلەن روزا تۇتقان قانچىلىغان قېرىنداشلىرىمىز ئاللىبۇرۇن ئاللاھنىڭ دەرگاھىغا كېتىپ قالدى. بىر يىل جەريانىدا نۇرغۇن ئىشلار بولدى، نۇرغۇن ئىشلارنى باشتىن كەچۈردۇق. ۋە ئاخىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايلارنىڭ سۇلتانى بولغان مۇبارەك رامىزان ئېيىنى بىزگە ئاتا قىلىپ، بۇ ئۆزىنىڭ رەھمەتلىرىدىن قانغۇچە ئىچىۋېلىشىمىز ئۈچۈن، پايدىلىنىشىمىز ئۈچۈن، ئاللاھقا گۇناھلىرىمىزغا تەۋبە قىلىۋېلىشىمىز ئۈچۈن بەرگەن بۇ مۇبارەك پۇرسەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تا مۇشۇ رامىزان تۈگىگىچە ھەر كۈنى مۆھتەرەم بىر-بىرىدىن ئېسىل ئۇستازلىرىمىز بىلەن خىلمۇخىل تېمىلاردا ئىپتاردىن بۇرۇن ئىنشائاللا سىلەرنىڭ ئۆيۈڭلاردا، دوستىخىنىڭلاردا سىلەر بىلەن بىرگە مەنىۋى جەھەتتىن ھەمنەپەس بولۇپ، رەببىمىزنىڭ قۇرئاندىكى دۇردانىلىرى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كۆرسەتمىلىرى بويىچە شۇ ئىبادەت مۇھىتىدا، شۇ رەھمەت يېغىۋاتقان مۇھىتتا ئۆزىمىزنىڭ شۇ مەيلى چوڭ-كىچىك سورۇنىمىز، ئائىلىمىز بىلەن ئولتۇرغان شۇ سورۇنلىرىمىزدا بۇ ئاللاھنىڭ يول-يورۇقلىرى، پەيغەمبىرىمىزنىڭ تەلىماتلىرىنى ئاڭلاپ تۇرۇپ، بۇ رامىزىنىمىزنى بىر ئاي جەريانىدا قانداق ئۆتكۈزىمىز، نېمىلەرگە دىققەت قىلىمىز، نېمىلەرنى كۆپ قىلىمىز، نېمىلەردىن يىراق تۇرىمىز، بۇلارنى بىلگەن ئاساستا، ھەقىقىي نۇر ئۈستىدە، بۇ يورۇق، نۇرلۇق كۆرسەتمە ئاساسىدا تونۇپ يېتىش ئۈچۈن بۇ پروگراممىنى يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا باشلاش پۇرسىتىگە بىزلەرنى ئاتا قىلدى. ئەلۋەتتە، بىزمۇ بۇ شەرەپكە نائىل بولغانلىقىمىز ئۈچۈن ئىستىقلال بولۇش سۈپىتىمىز بىلەن خەلقىمىزگە بۇ خىزمەتنى قىلالىغانلىقىمىز ئۈچۈن، ئەلۋەتتە، ناھايىتى ئىپتىخار ئىچىدە تۇرۇۋاتىمىز. رەببىم شۇنىڭ لايىقىدا خىزمەت قىلىشقا نېسىپ قىلسۇن دەپ تىلەيمىز رەببىمىزدىن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى بىرىنچى ھارپا كۈندىكى پروگراممىمىزغا ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئالىملىرىدىن ئاتاۋۇللا خەلپىت ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەم تەشرىپ قىلىپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. ھەر بىر سىلەرگە رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر تەكلىپىڭلار بولسا بېرىشىڭلارنى، كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەم بەھرىلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. چۈنكى بۇ ياخشىلىقنى، بۇ توغرىنى باشقىلارغا ھەم بەھرىلەش، باشقىلارغا بۇ يولنى كۆرسىتىپ قويۇش، شۇ ئەمەلنى قىلغانغا ئوخشاش ئەجىر بېرىدىغانلىقىنى بىز داۋاملىق سۆھبەتلىرىمىزدە دەپ كېلىۋاتىمىز. كىم بىلىدۇ، بىزلەرنىڭ شۇ كۆرسىتىپ قويۇشىمىز بىلەن، ھەتتا بىزلەرمۇ ئەمەل قىلالمايۋاتقان نۇرغۇن نەرسىلەرگە باشقىلارنىڭ ئەمەل قىلىشى بىلەن، ئاللا نۇرغۇن ياخشىلىقلارغا ۋەسىلە قىلىشى مۇمكىن. ھۆرمەتلىك ئۇستاز، ئۇنداق بولسا بۈگۈنكى تېمىمىز رامىزاننىڭ ماھىيىتى دېگەن تېمىنى قويدۇق بۈگۈنكى ھارپا كۈنىمىزگە. ئومۇمىي بىر شەكىلدە بۇ ئۇلۇغ ئاينىڭكى بىر خۇلاسە قىلىپ، بۇ رامىزاننىڭ ئايىنى پەزىلىتىنى تونۇپ ئۆتۈش، بۇنىڭ ماھىيىتىنى بىر تونۇپ ئۆتۈش ئۈچۈن بۇ تېمىنى قويدۇق. ئەلۋەتتە، ھەر كۈنى ئايرىم-ئايرىم، خىلمۇخىل تېمىلاردا سۇنىمىز. ئۇستاز، ئۇنداق بولسا ئالدى بىلەن بىرىنچى سوئالىمىزنى مۇشۇ رامىزان ئېيى ۋە پەزىلىتى ھەققىدە توختالغان بولساق، ئەلۋەتتە، پۈتۈن دۇنيادا رامىزاننىڭ بىرىنچى كۈنى، ھارپا كۈنىدە بۇ ھەقتە ئەڭ كۆپ توختىلىدۇ. شۇڭا ئەمدى بىر مۇشۇ ھەقتە بىر ئاز بىر مەلۇمات ئالغان بولساق، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. بارلىق شەرقىي تۈركىستانلىق ئەر-ئايال پۈتۈن خەلقىمىزگە، بارلىق ئەھلى ئىسلام جامائەتلىرىمىزگە ئاللانىڭ رەھمىتى، ئاللانىڭ سالامى، بەرىكىتى بولسۇن. ئەمدى بۇ رامىزان ئېيى بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن، دۇنيا بويىچە مۇسۇلمانلارغا نىسبەتەن ئەڭ بىر بەرىكەتلىك، رەھمەتلىك، ئەزەمەتلىك ۋە نۇسرەت، غەلىبىلىك سۇلتان بولغان ئاي. بۇنىڭ ئىچىدە بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرىمۇ شۇ مۇسۇلمانلارنىڭ بىر ئۈممەتنىڭ بىر قىسمى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ئۇيغۇر مىللىتىگىمۇ ئالاھىدە كاتتا شەرەپلىك بولغان بىر ئاي. شۇڭا بۇ رامىزان ئېيى ھەقىقەتەن 12 ئاينىڭ ئىچىدىكى ئەڭ خوجايىن، ئايلارنىڭ سۇلتانى ۋە ئايلارنىڭ سەييىدى، رەھبىرى دەپ ئاتىلىدىغان بىر ئاي. شۇڭا ئايلارنىڭكى پەزىلىتى ھەققىدە توختىلىش بىزلەرگە ناھايىتى مۇھىم بولدى. شۇنىڭ سىلىنىڭ سورىغان سوئاللىرى ناھايىتى ھازىرقى دەۋرگە، بۈگۈنكى كۈنگە دەل ئۇيغۇن. شۇنىڭ ئۈچۈن رامىزان ئېيىنىڭكى پەزىلىتى ھەققىدە ئەڭ بىرىنچى پەزىلەتكە بولغان شەرەپلىرىدىن ناھايىتى، خىسلەتلىرى ناھايىتى كۆپ ئاينىڭ پەزىلىتى ھەققىدە. بىرىنچىسىنى ئالساق، مانا بۇ روزىنى ئاللا تائالا ۋە تەقەددەس قەدىمكى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ كەلگەن پەيغەمبەرلەرگىمۇ روزا ئىبادىتىنى پەرز قىلىپ كەلگەن. بۇنىڭ ئىچىدىن مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈممىتى بولغان بىزگىمۇ ئاللا تائالا بۇ روزىنى پەرز قىلدى. بۇ ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلارنىڭ بەش رۇكنىسىنىڭ تۆتىنچىسى مۇشۇ رامىزان ئېيىدا روزا تۇتۇش ئىبادىتىنىڭ پەرز قىلىنغانلىقى بۇ ئاينىڭ ناھايىتى قەدىر-قىممەتلىك ئىكەنلىكىگە. چۈنكى بۇنى ئالماشتۇرۇپ، رامىزان ئېيىدا ئەمگەك ۋاقتى جىق كېلىپ قالسا، يا ھاۋا قاتتىق ئىسسىپ قالسا، يا كۈن ئۇزارلىپ قالسا، باشقا كۈنگە ئۆزگەرتكىلى بولمايدۇ ئۇنى. روزىنى يا ئالدىغا تارتىپ، رامىزان ئېيىنى قاپ قويغىلى بولمايدۇ. رامىزان ئېيىنى قاپ قاپ، روزىنى كەينىگە ئىشلىتىۋاتقىلى بولمايدۇ. مۇشۇ رامىزان ئېيىنىڭ ئىچىگە قېلىپلىنىدىغان ئەمدى بۇ روزا. مۇشۇ ئىسلام دىنىنىڭ تۆتىنچى تۈگرىكى بولغان بۇ روزا ئىبادىتى ئىنسانلار دۇنياغا ئاللا ئاپىرىدە قىلغاندىن تارتىپ بېكىتىلگەن بۇ ئىبادەتنىڭ مۇشۇ رامىزان ئېيىدا ئادا قىلىنغانلىقى بۇ ئاينىڭ نەقەدەر كاتتىلىقىنىڭكى بىر پەزىلىتىگە بىر دەلىل. ئاللا ئەززە ۋە جەللە قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە، «فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْهُ.» قانداق ئادەم رامىزان ئېيىغا ھازىر بوپتىكەن، ھايات بوپتىكەن، ئەقلى باركەن، بالىغكەن، ئۇ ئادەم تېنى ساقكەن بولسا، چوقۇم بۇ ئادەم رامىزاننى نەق شۇ رامىزاندا تۇتسۇن. ئەگەر كېسەل يا مۇساپىر بولسا، كېيىن قازاسى قىلسۇن. دەپ ئاللا تائالا مۇشۇ ئايدا روزا ئىبادەتنى پەرز قىلغانلىقى مانا بۇ ئاينىڭ پەزىلىتى. يەنە شۇنىڭدەك ئاللا تائالا بۇ رامىزان ئېيىنىڭ پەزىلىتىگە، يەنى قۇرئانى كەرىمنىڭ چۈشۈش باشلىنىشى رامىزان ئېيىدا بولغانلىق. بىرىنچى قېتىم چۈشكەن ۋەھيە ھەممىمىزگە ئايان، سۈرە ئىقرەنىڭ باشتىكى بەش ئايەت، پەيغەمبىرىمنىڭ ھىرا غارىدا قاتتىق تەقۋالىق قىلىپ، ئەشەدە ناھايىتى ئىستىقامەت قىلىپ، ئۆزىنى ناھايىتى زۇلۇمدىن، جەمئىيەتتىكى بۇزۇقلاردىن ئۆزىنى ئايرىپ، قەلبىنى ناھايىتى پاكلاپ، مۇشۇنداق تۇرۇۋاتقان، تەييار بولغان سائەتتە غارى ھىرادا سۈرە ئىقرە نازىل بولدى. سۈرە ئىقرەنىڭ باش تەرىپىدىكى بەش ئايەتنىڭ باشلانغان ۋاقتىمۇ شۇ رامىزان ئېيى. شۇ سەۋەبتىن بۇ رامىزان ئېيىنىڭكى ئۇلۇغ بولۇشتا قۇرئانى كەرىمنىڭ چۈشۈشىنىڭ باشلانغانلىقى، يەنى بۇ ئاينىڭ نەقەدەر ئۇلۇغلۇقى، نەقەدەر كاتتىلىقى. چۈنكى قۇرئانى كەرىم بىزنى ئۈستۈنكى ئالەم بىلەن يەر شارىنىڭ ئوتتۇرىسىنى، مالايىكىلەر بىلەن زېمىندىكى ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىنى باغلىغانلىق. شۇنىڭدەك رەببىمىز، ئىلاھىمىز بولغان ئاللاھ ئەززە ۋە جەللە بىلەن زېمىندىكى ئىنسان ۋە جىندىن ئىبارەت قۇرئاننىڭ قانۇنىغا تەكلىپ قىلىنغان ئوتتۇرىدىكى خۇدا بىلەن بەندە ئوتتۇرىسىدىكى، ئىلاھ بىلەن بەندە ئوتتۇرىسىدىكى ئالاقىنى بىردىنبىر باغلاپ، نەچچە يىل ئەيسا ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدىن تارتىپ، ئەيسا ئەلەيھىسسالام ئاسمانغا ئەچكېتىلگەندىن كېيىن، ئۇ زېمىندا تەبلىغ قىلىدىغان، نەسىھەت قىلىدىغان، دىن يەتكۈزىدىغان ئىشلار توختاغلىق، نۇرغۇن ئادەمنى ئېزىغلىق، خاتالىشىغلىق، دۇنيا قارا زۇلۇماتقا بېسىلغلىق، مۇشۇنداق بىر زاماندا قۇرئاننىڭ چۈشۈشى ئارقىلىق، ئاللاھ ئەززە ۋە جەللە بىلەن بىز زېمىندىكى بەندىلەرنىڭ يېڭىدىن بىر ئالاقىسى باغلىنىپ، رەھمىتى ئىلاھىي خۇددى قۇياش، ئاي ئاسماندىن خۇددى تۇپراق ئالدىمىزغا چۈشكەندەك، ئاللاھ ئەززە ۋە جەللىنىڭ كالامى يەر شارىغا چۈشكەنلىكى چوڭ بىر نېمەت، چوڭ بىر رەھمەت، شۇڭا قۇرئانى كەرىمنىڭ چۈشۈشى، مۇشۇ رەھمەتنىڭ، مۇشۇ نېمەتنىڭ چۈشۈشىمۇ رامىزاننىڭ ئۆزىدە باشلاندى. شۇڭا رامىزان ئېيى بۇ سەۋەبلەردىنمۇ ناھايىتى ئۇلۇغ. ئاللا تائالا «شهر رمضان الذي أنزل فيه القرآن» دېدى. ئۈچىنچى، تېخى ئۇنىڭ تۆپىسىدە لەيلەتۇل قەدر دەيدىغان بىر كېچە بار. بۇ لەيلەتۇل قەدر كېچىسى مۇشۇ رامىزاننىڭ ئىچىدە بولىدۇ. بۇ كېچىنىڭ ئۆزىدە بىر كېچىدە قىيامدا تۇرۇپ بىر ئادەم ئاگاھ ئۆتكۈزەلىسە، بۇ ئادەم 80 نەچچە يىل ئىبادەت قىلغان ئادەمنىڭ ساۋابىنى ئالالايدىغان، ئاز ۋاقىتتا كۆپ ئەجىر ئالالايدىغان قىممەتلىك سائەت. بۇ لەيلەتۇل قەدر كېچىسى مۇشۇ رامىزاننىڭ ئۆزىدە بار. بۇ رامىزاننىڭ تېشىدا ئەمەس، بۇ زادى رامىزاننىڭ ئىچىدە بولغانلىقى. يەنى، «إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر». بۇ شان-شەرەپلىك كېچە، ئۇ ئىلگىرىكى پەيغەمبەرلەرگە يوق ئۇ. خوش، خوش. ئىلگىرىكى پەيغەمبەرنىڭ ئۈممىتىگە يوق ئۇ. بىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگە بېرىلگەن كېچىنىڭ رامىزاندا بولغانلىقى، رامىزاننىڭ نەقەدەر كاتتىلىقى، نەقەدەر ئۇلۇغلۇقى. يەنە شۇنىڭدەك رامىزاننىڭ ئۆزىدە كۈندۈزى روزا، كېچىسى قىيام بىلەن ئۆتەلىسەك، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە ئاللا تائالا ۋە تەقەددەس گۇناھلىرىنى بىرنى كەچۈرۈم قىلىدىغان، جەننەتنىڭ ئۆزىنىڭ ئىشىكىنى ئېچىلىدىغان، جەھەننەمنىڭ ئىشىكى ئېتىلىدىغان بۇ شەرەپكە رامىزاندا نۇرغۇن مۆمىنلەر ئېرىشەلەيدۇ. ھەتتا رامىزاننىڭ ئۆزىدە ئۆلۈپ كەتكەن ئادەملەرگىمۇ نۇرغۇن ئازاب، قەبرىنىڭ ئىچىدىكى ھېسابلار ئاسانلىشىش، يەڭگىللىشىش، نۇرغۇن راھەت، نۇرغۇن رەھمەتكە ھەتتا ئۆلەي مۇسۇلمانلارغىمۇ بولىدۇ. شۇ سەۋەبتىن بۇ رامىزاننىڭ ئۆزى مۇشۇنداق قەدرى قىممەتلىك بولغان بىر رامىزان. يەنە شۇنىڭدەك رامىزاننىڭ ئۆزىدە جەھەننەم، ھېلىقى شەيتان بىزنى ئازدۇرۇشقا ناھايىتى كېچە-كۈندۈز، ئۇ شەيتان بىز مۇسۇلمانلارنى ئازدۇرۇشقا دائىم خىزمەت قىلىدۇ. ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ دۈشمەنلىك قىلغانلىقى ئوچۇق شەيتاننىڭ. ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالامغىمۇ دۈشمەنلىك قىلدىغۇ ئىبلىس. شۇ ۋاقىتتىن تارتىپ ھالا بۈگۈنكى كۈنگە قەدەر شەيتان بىز ئىنسانلارنى ئازدۇرۇپ، جەھەننەمدە ئۆزى يالغۇز قالماسلىقى ئۈچۈن، ئاللا ئۇنىڭغا جەھەننەمنى بېرىدىغانلىقىنى دەپ بولدى. خوش. ئۇ جەھەننەمگە چوقۇم كىرسە دېگۈلۈك، ئىبلىس ئەلەيھىللەنە چوقۇم جەھەننەمگە كىرىدۇ. ئەمدى بۇ ئىبلىس مەن يالغۇز قالسام بولمايتتى دەپ، ئۆزىدەك ئەسكى شوركىلارنى توپلاش ئۈچۈن دائىم مۇشۇنداق ئەھلى ئىسلاملارغا دۈشمەنلىك قىلىش ئۈچۈن كېچە-كۈندۈز ئازدۇرۇشقا ھەرىكەت قىلىدىغان بىر ئىبلىس بار. بۇ ئىبلىسنىڭ كۈچىنى ئاللا ئاجىزلاشتۇرۇپ قويىدۇ. رامىزاندا ئانداق نۇرغۇن ئادەم كۈچى يەتمەيدۇ. خوش. ئەمدى نۇرغۇن ئادەملەر يەنە ئەسكىلىك قىلىدىغۇ دېسەك، ئۇ ئەسكىلەرنىڭ ئەسكىلىك قىلىشىغا ئۇ شەيتان كەتمەيدۇ. شۇ ئۇنىڭ شەيتىنى باغلانمىسىمۇ بوپتۇ. خوش. كىملەرنىڭ شەيتىنى باغلىنىپتۇ دېسە، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ شەيتىنى باغلىنىپ، نۇرغۇن ئادەتتىكى نورمال مۇسۇلمانلارمۇ ياخشىلىنىپ قالىدۇ. شۇ جەھەتتىن بۇ بىز ئازدۇرىدىغان شەيتان ئاجىزلايدىغان، ئورۇقلايدىغان، رەھمەتلەر، مەغپىرەتلەر تۆكەلگىلى تۇرسا، دۇئالار ئىجابەت بولۇپ تۇرسا، شەيتان ئورۇقلاپ كېتىدۇ. ئۇ قاچىدۇ ۋاۋايلا قىلىپ. شۇڭا بۇ شەيتانلارنىڭ كۈچى ئاجىزلاشتۇرۇلىدىغان، ئازدۇرۇش تەرەپلىرىدىكى بولغان كۈچ-قۇۋۋىتى تۆۋەنلەيدىغان، شۇنىڭدەك مۇئمىنلارغا بىر كۈچ ھاسىل بولۇۋاتقان، دۈشمەنلىرى بىر ئۆزى ئاجىزلىشىۋاتقان بىر ئاي. مۇشۇنداق ھالەتتىكى پەزىلەتلىك. يەنە شۇنىڭدەك ئۇ رامىزان ئېيىنىڭ ئۆزىدە بىر ئادەم ساق روزا تۇتالىسا، 300 كۈن روزا تۇتقاننىڭ ئەجرى بولىدىغان، كەينىدە شاۋۋال ئېيىدا 6 كۈننى تۇتسا، شۇ بىر يىلنىڭ ھەممىسى روزا تۇتقاننىڭ ساۋابىنى ئالالايدىغان مۇنداق ھالەتتىكى ئاي. ئەمما باشقا چاغلاردا بىر ئاي روزا تۇتسا، شۇ بىر ئايلىق روزىنىڭ ساۋابى بولىدۇ. 300 كۈننىڭ بولمايدۇ. رامىزان روزا تۇتسا، 300 كۈننىڭ ساۋابى، روزا تۇتقاننىڭ ساۋابى بولىدۇ. مۇشۇ ئاينىڭكى شان-شەرىپى ۋە قەدرى-قىممىتى. يەنە شۇنىڭدەك رامىزاننىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆمرە قىپتۇ ئەمدى. ھەج ئۆمرە قىلغان بولسا، پەرز ھەجنى قىلغاندەك ئاللا تائالا ئەجىر بېرىدۇ. خوش. چۈنكى روزا تۇتقىلى تۇرۇپ ئۆمرە قىلغان ئادەم بولسا رامىزاننىڭ ئىچىدە، بۇ ئادەم پەرز ھەجنى قىلغاندەك، ھەتتاكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ھەج قىلغاندەك، مۇشۇنداق ھالەتتىكى ئەجىرگە ئېرىشەلەيدۇ. بۇ بىر نېمە دېسە، رامىزاننىڭ شەرىپى، رامىزاننىڭ نەقەدەر قەدىر-قىممىتى. رامىزان دېگەن مۇشۇنداق پەزىلەتلىك، مۇشۇنداق دەرىجىلىك بولغان بىر ئاي بۇ. شۇڭا بىز مۆمىن مۇسۇلمانلار، بولۇپمۇ بىز شەرقىي تۈركىستانلىق ئەھلى ئىسلام، بىزگە نىسبەتەن ئەڭ ھېيت، ئەڭ بايرام، ئەڭ خۇرسەنلىك، بۇنى ئاللاھنىڭ ھەقىقىي مۆمىن بەندىلەر ئەڭ راھەت ئاتقان، ئەڭ لەززەت ئاتقان، ئەڭ خوش بولاپ كېتىدىغان، ئەڭ قەدىرلەپ ئۆتكۈزىدىغان بىر ئاي. ئەگەر مۇشۇ ئاي كېپتۇ، گۇناھىمىز مەغپىرەتسىز كېچىكىپ قالساق، زىيان تارتسۇن، زىيان تارتسۇن دەپ، پەيغەمبىرىمىز بۇ شۇنداق دېگەن، جىبرائىل ئەلەيھىسسالام ئاشۇنداق دۇئا قىلغان، پەيغەمبىرىم ئامىن دېگەن. نېمىشقا؟ رامىزاندەك ئۇلۇغ ئاي كەلسە، مۇشۇ ئايدا ھۆرمىتىنى قىلىپ، گۇناھى مەغپىرەتسىز قېلىپ قالغاندىكىن، رامىزاننىڭ قەدرى-قىممىتىنى بىلمىگەندىكىن، بۇنداق ئادەم زىيان تارتسۇن دېگەن. شۇڭا بىز زىيانكار بولماسلىقىمىز ئۈچۈن مۇشۇ رامىزان شەرىپتە چوقۇم قەدىر قىلىپ، بۇ ئاينىڭ كېلىشىگە مەرھابا، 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 خوش كېپسىز ئاي دەپ ئۆزىمىزنى قاتتىق تەييارلىق قىلىپ، ئاخىرغىچە ياخشى ئۆتكۈزۈش ئۈچۈن ئىرادە باغلاپ، بۈگۈندىن تارتىپ نىيىتىمىزنى ھەقىقىي ئاللا رىزاسى ئۈچۈن توغرىلاپ، بۈگۈنكى رامىزاننىڭ بىرىنچى كۈنىسىدىن تارتىپ ئىرادىمىزنى، نىيىتىمىزنى، جاسارىتىمىزنى چوقۇم چىقىرىدىغان، كۈچىمىزنى چىقىرىدىغان بىر ئاي كەلدى. خوش، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت ئۇستاز، ھەقىقەتەن سۆزلەپ ئۆتكەنلىرىدەك، يەنى رەببىم شۇنچىلىك رەھمىتىنى ئېچىۋەتكەنكى، ئويلاپ باقسىلەر، يەنى 30 كۈنلۈك روزا ئۈچۈن 300 كۈننىڭ خۇددى، يەنى بىر قاراشتا ئۆزىنىڭ بەندىسىنىڭ، مەسىلەن، ھەر يىلى كېلىدۇ بىر قېتىم رامىزان بىر ئاي، تا ئۆمرىنى ئاخىرىدا ئاللاھقا جېنىنى تەسلىم قىلغۇچە ئىبادەتنىڭ ئىچىدىلا ئۆتكەندەك بىر مۇھىت، شارائىتنى مۇشۇنداق ھەر خىل مۇناسىۋەتلەر بىلەن بىزگە تەييارلاپ بەرگەنكەن ئەمدى رەببىمىز. يەنى مېنىڭ رەھمىتىمدىن ئەگەر شۇ مۇئمىن ئۆزىنىڭ توغرا يولىنى تېپىپ ماڭالىسىلا، تا جېنىنى تەسلىم قىلغۇچە خۇددى ئۇ كېچە-كۈندۈز ئىبادەت قىلغاندەكمۇ ياشىيالايدىكەن-دە ئەمدى. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ رەھمىتىنىڭ ئۇلۇغلۇقىدىن ئەمدى. ھەقىقەتەن سۆزلەپ كەلسەك، قانچە سائەتلەپ تېما قىلساق تۈگىمەيدىغان دەرىجىدە پەزىلەتلىرى بار. ۋاقتىمىز قىس بولغانلىقى ئۈچۈن ناھايىتى قىسقا شەكىلدە ئەڭ مېغىزلىق يەرلىرىنى سۇنۇپ بەردىم. ئەمدى رامىزاندا ئەلۋەتتە يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەنلىرىدەك بىرىنچى، كىمكى ھايات رامىزانغا ئۇلاشقان بولسا، ئۇ روزىنى تۇتسۇن دېگەن ئاللاھنىڭ بۇيرۇقى بار ئەمدى. ئەڭ ئۇلۇغ ئىبادىتىمىز رامىزاندا ھەر بىر مۇئمىننىڭكى روزىنى تۇتۇش ئەمدى. لايىقىدا بىر شەكىلدە. روزا تۇتۇشتىن باشقا بىر مۇسۇلمان قايسى ئەمەل ئىبادەتلەرگە كۆپرەك دىققەت قىلىش كېرەك، قىلىشى كېرەك دېگەن مەسىلىلەردە. رامىزاندا روزا تۇتۇشتىن پەرز ئەمەل روزا. بۇنىڭدىن باشقا قىلىنىدىغان ئەمەللەر تاراۋىھ ناماز. خوش. بۇنىڭ ئەڭ مۇھىمى تاراۋىھ نامازغا ناھايىتى دىققەت قىلىشىمىز لازىم، قاتتىق ئەھمىيەت بېرىشىمىز لازىم. بىرىنچىسى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالاھىدە، مەن قامە رامىزانە ئىمانەن ۋەھتىسابەن غۇفىرە لەھۇ ما تەقەددەمە مىن زەنبىھى. راۋاھۇل بۇخارى. سەھىھ بۇخارىيدا نەقىل قىلغان ھەدىس بولۇپ، قانداق ئادەم رامىزان ئېيىدا كېچىسى قىيام تۇرغان بولسا، بىرىنچىدىن، شۇ رامىزاننىڭ پەرزلىكىگە ئىشىنىگلىك. رامىزان روزا پەرز. بۇ بىزگە ئاللا مۇشۇ ئايدا رامىزاننى پەرز قىلدى. كېچىسىنىڭ قىيامىنى نەپلى ئىبادەت قىلدى. مۇشۇنىڭغا ھەقىقىي ئىمانى بار. بۇ كېچىنى ئۇخلىماي ئۆتكەزگەن ۋاقىتلىرىدا ساۋاب كۈتتى. مۇشۇنداق كېچىنى قىيامدا تۇرالىغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئىلگىرى ئۆتكەن گۇناھى مەغپىرەت، كەچۈرۈم قىلىنىدۇ، دېدى. بۇنىڭدىن مانا رامىزان ئېيىدا تاراۋىھ ناماز ئوقۇش ئەڭ مۇھىم ئەمەل دېگەن بولدى. كۈندۈزى روزا بىلەن، كېچىسى قىيام بىلەن ئۆتكۈزۈش. بۇ بىرىنچى بولغان ئەمەل. ئىككىنچى، رامىزاندا قىلىنىدىغان مۇھىم ئەمەل دۇئا. دۇئاغا قاتتىق ئېسىلىشىمىز لازىم. چۈنكى مۇئمىننىڭ قورالى دۇئا. ئەمدى دۇئا دېگەن سەۋەب قىلىپ تۇرۇپ قىلىنىدىغان دۇئا ئەمدى. خوش. ئۇ دۇئانىڭ ئۆزى بىلەن بىللە سەۋەب. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇرۇش مەيدانىغا چىقىپ تۇرۇپ نېمە قىلدى ئەمدى؟ خوش. دۇئا قىلدى، مەسىلەن. شۇنىڭغا ئوخشاش ھەر قانداق ھالەتتە بىز دۇئا قىلىش دېمەكچى بولساق، ئەھلى ئىسلام سەۋەبىنى ئىنساننىڭ تاقىتىنىڭ مىقدارى، كۈچى يەتكەن مىقداردا سەۋەبنى قىلىپ تۇرۇپ نېمە قىلىش دېگەن گەپ. دۇئا قىلىش. دۇئانىڭ، رامىزاندا قىلىدىغان ئۇلۇغ ئىبادەتنىڭ ئەڭ مۇھىمىنىڭ ئىككىنچى تۈرى قايسى دېسە، ئاللاغا ئىلتىجا قىلىپ يالۋۇرۇش، دۇئا قىلىش. نېمىشقا ئانداق دۇئا ئەۋزەللاپ كېتىپتۇ بۇ رامىزاندا دېسە، ئاللا تائالا روزىنىڭ مەسىلىسىنى بايان قىلغان ئايەت بار. روزا مەسىلىسى باش تەرىپىدە، روزا مەسىلىسىنى بايان قىلىپ، قېنى كېلىپ، ئاخىر تەرەپلىرىدە نېمە ئىبارەتنى سۆرەپ قويدى دېسە، ۋە ئىزا سەئەلەكە ئىبادى ئەننى فەئىننى قەرىبۇن ئۇجىبۇ دەۋەتەد دائى ئىزا دەئان. بەندىلىرىمنىڭ ئۆزى مېنىڭ ھالىمنى سورىسا، ئاللا بىزگە دۇئايىمىزنى، ھاجىتىمىزنى دېسەك، ئاڭلارمۇ، يېقىنمىتۇ، ناراقمىتۇ، بىر ئۇقسا كېلىپ قالسا، دەپ قوي ئۇ بەندىلىرىمگە مەن يېقىن. مەن ئۇ بەندىلىرىمنىڭ قاچان دۇئا قىلسا دۇئاسىنى ئىجابەت قىلىمەن دەيدۇ. مۇشۇ دۇئاسىنى مەن ئىجابەت قىلىمەن، دۇئا قىلسا ئىجابەت قىلىمەن، شەرت دۇئا قىلىش. بۇنداق قىلسا مەن ئۇنى ئىجابەت قىلىمەن دېگەنلىك ئايەتنى، ئاي، روزا مەسىلىسىدە بايان قىلغان روزا ئەھكامىنىڭ ئوتتۇرىسىغا دۇئانى ئىجابەت قىلىش ئايىتىنى ئاللا تائالا چۈشۈرۈپ بەردى. خوش. ئانداقتا باش ئاخىرىسى روزا مەسىلىسى، ئوتتۇرىغا دۇئا ئايىتىنى كەلتۈرۈپ قويغانلىقى، رامىزاننىڭ ئۆزى روزا تۇتۇلۇپ تۇرۇپ قىلىنغان دۇئا تېز ئىجابەت بولىدۇ. بۇ يەردىكى رامىزاندا قىلىدىغان ئەمەلنىڭ مۇھىمى، روزا پەرزىدىن قېلىپ قالسا دۇئا دېگەن بولدى. شۇنىڭ ئۈچۈن بىرىنچى تاراۋىھ بولسا، ئىككىنچىدىن دۇئا ناھايىتى چىڭ تۇرۇش لازىم. چۈنكى دۇئا دېگەن ئىنساننىڭ ئۆزىنىڭ كىبرىسىنى يوقاتقان بۇ. ئاللاھنىڭ ئەزىمىتىنى يالۋۇرۇشتا ئەمدى رەببىگە. ھە، بۇ شۇڭا ناھايىتى دۇئانىڭ شەرتلىرى، ئادابلىرىدىمۇ ناھايىتى چىن پىششىق دۇئا قىلسۇن، كەمتەرلىك بىلەن دۇئا قىلسۇن، ئۆزىنى ناھايىتى تۆۋەن بىلىپ تۇرۇپ دۇئا قىلسۇن دەيدۇ. خوش، خوش. شۇڭا بىزنىڭ قىلىدىغان ئەمىلىمىزنىڭ مۇھىمى دۇئا. ھەر بىر مۇسۇلمانلىرىمىز رامىزاندا دۇئانى ناھايىتى مۇھىم بىلىش لازىم. ئۈچىنچى، رامىزانى شەرىپنىڭ ئۆزىدە ئېتىكاپ. ئەمدى ئېتىكاپ مەسچىتلەردە بولىدۇ. ئاياللارغا نىسبەتەن ئۆيلىرىدە ئېتىكاپ قىلسا بولىدۇ. ئەمدى ئېتىكاپنىڭ مەسىلىسىگە كېتىدىغان بولساق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رامىزان كەلسە ھەر يىلىسىدا ئاخىرقى 10دا ئېتىكاپ قىلدى. ئەمما ئۆزى ۋاپات تاپىدىغان يىلىسى كەلگەندە 20 كۈن ئېتىكاپ قىلدى. شۇ جەھەتتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رامىزاندا تەرك ئەتمەي 10 كۈندىن ئېتىكاپ قىلىپ كەلگەنلىكى رامىزاندا روزىدىن قېلىپ قالسا ئېتىكاپ دېگەن بولدى. ئەمدى ئېتىكاپنىڭ ئاداب، ئەخلاقىغا كىرىپ بولغىلى بولمايدۇ ھازىر. خوش. ئېتىكاپ دېگەننىڭ لۇغەت مەنىسى نېمە دېسە، ئاللا ئۈچۈن ئۆزىنى باغلاپ تۇرۇش. ئۆزىنىڭ نەپسى خاھىشى ئۈچۈن ھەرىكەت قىلماي، پەقەت ئاللاغا يېقىنلىشىش ئۈچۈن، ئۆزىنى ئاللاغا يېقىنلىشىش ئىبادىتىدە ئۆزىنى باغلاش، ئۆزىنى چىڭ تۇتۇۋېلىش، ئەشيادا توختىتىش دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن مەسچىتلەرنىڭ ئۆزىدە ئېتىكاپ قىلالايدىغان كىشىلەر بولسا، رامىزاننىڭ باش تەرىپىدىن تارتىپ ئېتىكاپ قىلسىمۇ ئۆزىنىڭ ئىشى، ئوتتۇرىلىرى بىر ئىككى ئۈچ كۈن ئېتىكاپ قىلسىمۇ بولىدۇ، بىر كۈن ئېتىكاپ قىلسىمۇ بولىدۇ. ئەمما ئەڭ كامىل سۈننەت ئاشۇ ئاخىرقى 10 كۈنىسىدە ئېتىكاپ قىلىش كۈچلۈك سۈننەت دەپ ئاتالدى. خوش، خوش. شۇڭا بىزنىڭ ئۈچىنچى تۈرلۈك ھالەتتىكى بولغان مۇھىم ئەمىلىمىز رامىزاندا نېمە دېسە ئېتىكاپ. بۇنىڭغا ھەر بىر مۇسۇلمان ۋە بۇنىڭغا تەييارلىق قىلىش لازىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ سۈننەتلىرىنى ئىھيا قىلىشقا تىرىشىش لازىم. شۇڭا بۇ ئۈچىنچى مەسىلە مۇشۇ. تۆتىنچىسى، رامىزانى شەرىپنىڭ ئۆزىدە قانداق ئەمەللەر مۇھىم دېسە، قۇرئانى كەرىم ئوقۇش. قۇرئان ئوقۇش. شۇڭا بايتتىكى تاراۋىھمۇ ئەڭ مۇھىم دېدۇق. تاراۋىھتىمۇ نېمە ئوقۇلىدۇ؟ قۇرئان ئوقۇلىدۇ. ئەمدى قۇرئاننى بىلمىگەنلەر ئۆزى بىلگەن سۈرىنى ئوقۇپ ئوقۇيدۇ. ئەمدى بەزى جامىلاردا بىتامام قىلمىسىمۇ باشقا قىسقا سۈرىلەر بىلەن ئوقۇيدۇ. خوش. ئەمما مەخسۇس يەنە تاراۋىھنىڭ ئىچىدىمۇ قۇرئان ئوقۇش بىلەن بىللە، تاراۋىھنىڭ تېشىدىمۇ، كۈندۈز كۈنلىرىدىمۇ قۇرئان ئوقۇش. چۈنكى قۇرئانى كەرىمنىڭ چۈشۈشىنىڭ باشلىنىشىمۇ رامىزاندا باشلانغاندىن كېيىنلىكىدىن چىقىدىكەنكى، رامىزاندا قۇرئان ئوقۇش ئەڭ مۇھىم ئەمەل دېگەننى بىلدۈرىدۇ. شۇڭا ئىمام شافىئىي رەھىمەھۇللا رامىزاننىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمنى 60 تامام قىلغان دېيىلىدۇ. سۇبھاناللا. ئەمدى مۇشۇنداق ئىلگىرىكى سەلەپ سالىھلەرنىڭ ئۆزى، ئەينى بەزىسى 3 كۈندە بىر تامام قىلغان، بەزىسى 7 كۈندە تامام قىلغان، بەزىسى 10 كۈندە تامام قىلغان. ھەتتا ئىمام شافىئىي رەھىمەھۇللا رامىزان كەپ قالغاندا 60 تامام قىلدى دېگەنلىك، كېچە-كۈندۈز ئاشۇ روزىدىن باشقا چاغدا پەرز ئىبادەتلەرنى قىلىپ بولسا، بالدى ۋاقىتتا بىردە نېمە ئوقۇدى دېگەن بولدى. قۇرئان ئوقۇدى دېگەن بولدى. شۇڭا ئۈچىنچى بولغان بىزنىڭ رامىزاندا مۇھىم تۇتقان ئەمىلىمىز قۇرئان. شۇڭا ھەر قانداق قۇرئان يادىغان كىشىلىرىمىزمۇ مۇشۇ رامىزاندا قۇرئاننى ئەسلىگە ئەكېلىپ، تەكرارلاپ، ياداپ بولغىنىنى ئەسلىگە ئەكېلىش لازىم. ياداپ بولغىنىنى ئەسلىگە ئەكەلمىسە، قىيامەتتە ياداپ بولاپ ئۇنتۇپ قالغاننىڭ گۇناھى يەنە ئېغىر بولىدۇ. خوش، خوش. شۇ جەھەتتىن مۇشۇ رامىزاندا بىزنىڭ يادىغانلىرىمىز پىششىقلايدىغان، ئۇ تىڭشايدىغانلىقى تىڭشىتىدىغان، ئۆزىمىز ھەم تەكرارلايدىغان، ھەم قۇرئانى كەرىمنى كۆپ ئوقۇيدىغان بىر ئىبادەت بولۇشى لازىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام رامىزاندا ئەڭ سېخىي ئىدى دەيدۇ. قانداق سېخىي ئىدى دېسە، مۇشۇ قۇرئانى كەرىمنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئوقۇشاتتى. خوش. جىبرىئىل ئەلەيھىسسالام بىر قېتىم ئوقۇپ بەردى، پەيغەمبىرىم جىبرىئىل ئەلەيھىسسالامغا بىر قېتىم ئوقۇپ بەردى. چۈنكى ئۇ 23 يىلدا چۈشكەندىن كېيىن قۇرئانى كەرىم ھەر رامىزاندا ئالدىنقى چۈشۈپ بولغانلىرىنى، بەشتە چۈشۈپ بولغانلىرىنى بىر قېتىم ئوقۇپ بەردى، جىبرىئىل ئەلەيھىسسالام تىڭشايتتى. ئاھىنداق ھالەتتە پەيغەمبىرىمۇ قۇرئانى كەرىمنى مۇدارىسەت قىلغان، دەرس قىلغان. ھەم ئەمەلىي جەھەتتىنمۇ سېخىيلىق، ئىنفاق مەسىلىسىدىن بەك قىلاتتىغۇ. ھە، ئەمەلىيەتتە، ئۇ ماددىي خەير-ئېھسان، ئۇ سەدىقات، بۇنىڭ يەنە ئايرىم بار، ئانداق ساخاۋەتمۇ ئەلۋەتتە بار. بۇ قۇرئانى كەرىم ئوقۇشمۇ مەنىۋى ساخاۋەت. چۈنكى قۇرئان بىزنىڭ دەستۇرىمىز بولغاچقا، قۇرئانى كەرىمنىڭ ئۆزى مەنىۋى ھالەتتە كىشىلەرنىڭ قەلبىنى ئېرىتكەن بىر خەير-ئېھسان بولىدۇ. شۇڭا ئۇمۇ يەنە قۇرئان ئوقۇشنىڭ ئۆزىمۇ بىر ساخاۋەت. يەنە شۇنىڭدەك ماددىي ئەشيالار بىلەنمۇ پەيغەمبىرىم باشقىچە قارىغاندا ئەلۋەتتە ساخاۋىتى بار. يەنى شۇنىڭدەك بىز يەنە رامىزانى شەرىپنىڭ ئۆزىدە قىلىنىدىغان ئەمەللەرنىڭكى ئەڭ مۇھىملىرى ئۇ يەنە قايسى دېسە، رامىزانى شەرىپنىڭ ئۆزىدە قىلىش تېگىشلىك ئىتئامۇت تائام. ئاجىزلارغا، مۇساپىرلارغا، ئەڭ ئەۋۋەل كەمبېخىللارغا، مۇشۇلارغا تائام بېرىش. يەنى شۇنىڭدەك ئەمدى كەمبېخىل بولمىسىمۇ، ئۆزئارا مۆمىنلەر بىر-بىرى بىلەن قانچە باي بولاپ قالسىمۇ، ئۇ بىر زاكات بولمىغاندىكىن، خەير-ئېھسانلىرىنىڭ ئۆزى بىلەن ئۆزئارا بىر-بىرىنى ئىپتار قىلدۇرۇش، يا بىر-بىرىگە ئىپتار ۋاقتىدا زىياپەت بېرىش، شۇنىڭدەك بىر-بىرىنىڭ ئۆيىگە ھەدىيە ئاۋۇپ بېرىش، بىر-بىرىنىڭ خەير-ئېھسان قىلىش، بۇ رامىزاننىڭ ئۆزىدە بولۇش تېگىشلىك بولغان ئەڭ مۇھىم ئەمەل. نېمە ئۈچۈن دېگەن چاغدا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم «مەن پەتتەرە سائىمەن» دېگەن بىر ھەدىس بار. قانداق ئادەم بىر ئادەمنى ئىپتار قىلدۇرسا، فەلەھۇ ئەجرۇ مىسلىھى. ئىپتار قىلغان ئادەم روزا تۇتقان بولسا، ئاشۇ كىشىنىڭ بىر كىشىلىك ئەجرى ئىپتار قىلدۇرغان ئادەمگە بولىدۇ دېدى. ئوخشاش بوپتۇ. ئەمدى ئۇ ئىپتار قىلدۇرغان ئادەمگە ئاينى ئەجرى بولىدۇ دېگەندىن كېيىن، ئۇ ئىپتار قىلدۇرۇش ئۈچۈن نېمە بىلەن بولىدۇ ئەمدى؟ تائام، يېمەك، ئىچمەك بىلەن بولىدۇ. شۇ سەۋەبتىن بۇ رامىزانى شەرىپنىڭ ئۆزىدە بۇ جەھەتتىمۇ پايدىلىق. ئۇندىن باشقا ئالساق، ھەر قانداق ئادەم رامىزاندا بىر ئادەم بىر ئادەمگە خەير ئېھسان قىلسا، ئاشۇنىڭ روزا تۇتۇشىغا ياردەملەشكەن بولىدۇ. ئانىڭ ئىبادەت قىلىۋېلىشىغا ياردەم قىلغان بولىدۇ. ئاشۇ ئادەمنىڭ كۆڭلىنى خاتىرجەم قىلغان بولىدۇ. مۇشۇنداق جەھەتلەردە مەنپەئەتلىك بولىدۇ. شۇڭا بۇ خەير ئېھسان ھەققىدە رامىزاننىڭ ئۆزىدە بولغان خەير ئېھسان بىزنىڭكى رامىزاندا قىلىدىغان ئەمەللىرىمىزنىڭ ئەڭ مۇھىملىرىدىن ھېسابلىنىدۇ. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، سۆزلەپ كەلسەك، بۇ رامىزاننىڭ پەزىلەتلىرى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن ئەمەللىرىمىزنى، ھەر بىر زىكىر، بارلىق ئەمەللىرىمىزنى، يەنى ھەسسىلەپ، باشقا ۋاقتىدىكى ئەجرىدىنمۇ، ئەجىر جەھەتتىنمۇ ھەسسە ھەسسىدە ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. رەببىم ئىنشائاللا ھەر بىرىمىزنىڭ تىللىرىمىزنى بۇ زىكىر بىلەن نەم ھالەتتە تۇرىدىغان ئۈمىدلەردىن قىلسۇن داۋاملىق ھالەتتە. شۇ سوھۇرلۇق سائەتلىرىڭلاردا، ئىنشائاللا بۈگۈن سوھۇرلۇق قوپساق، ئىپتار سائەتلىرىدە ئىجابەتلىك دۇئا، ئەڭ ئىجابەت بولىدىغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلىرى بىلەن پەخىرلىنىدىغان پەرىشتىلىرىگە، قاراڭلار مېنىڭ بەندىلىرىمنى، مەن ئۈچۈن روزا تۇتۇپ، ئاغزىلىرى چاك بېسىپ كەتكەن بولسىمۇ، مېنىڭ بۇيرۇقۇمنى كۈتۈپ، ئىپتار ۋاقتىدا ئولتۇرىمىزغۇ ئەمدى. قانداق نەرسە تەلەپ قىلسا بېرىمەن دەۋاتقان ئاشۇ سائەتلەردە مىللىتىمىز ئۈچۈن، خەلقىمىز ئۈچۈن، پۈتۈن مۇسۇلمانلار ئۈچۈن، بىزلەر ئۈچۈن دۇئا قىلىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. بۇ شەكسىز ئىجابەت سائەتلەر بۇ، ئەلۋەتتە. ئۇستاز، ئەمدى مۇشۇ ئاخىرقى سوئالىمىزدا مۇشۇ رامىزاندا دىققەت قىلىشقا تېگىشلىك مەسىلىلەردىن بىر قانچىنى توختىلىپ ئۆتكەن بولساق. ئاللا چەكلىگەن ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چەكلىگەن ئىشتىن، رامىزاننىڭ تېشىدا بولامدۇ، رامىزاننىڭ ئىچىدە بولامدۇ، ھەممىدىن نېمە قىلىش لازىم ئەمدى؟ توختاش لازىم. بۇ 12 ئاينىڭ ھەممىسى بىزنىڭ رەببىمىز ئاللا دائىم ھايات. خوش. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شەرىئەتلىرى دائىم كۈچكە ئىگە. ئۇ چەكلىگەننىڭ ھەممىسىنىڭ توختاش 12 ئاينىڭ ھەممىسى زۆرۈر. ئەمما بولۇپمۇ رامىزاندا بەكمۇ زۆرۈر دېمەكچى. رامىزاندا ئەڭ دىققەت قىلىشتىكى ئىش ئۇ قايسى دېسە، مۇشۇ تۇيمايلىكەن غەيۋەت قىلىپ ساتقان ئەھۋاللىرىمۇ بولىدۇ. ياكى ئۇنىڭ گېپىنى ئۇنىڭغا، بۇنىڭ گېپىنى بۇغا يەتكۈزۈۋاتقان، سۇخەنچى دەپ قويىمىز، چېقىمچىلىق دەپ قويىمىز، مۇنداق خەۋەر يەتكۈزۈش بولىدۇ. ياكى گۇناھ ئىشلەش بولىدۇ. ئادەتتە شەرىئەتنىڭ ئۆزى بىزگە بىلىپ بولغان ئىشنى ئۇقمايلىكەن كەمچىلىك ئۆتكۈزۈپ ساتقان ئەھۋاللار بولىدۇ. بۇ ئىشلاردىن غايەت دىققەت قىلىشىمىز لازىم. مەسىلەن، بىر ئادەم مەسچىتنىڭ تېشىدا گۇناھ قىپتۇ. بىر ئادەم مەسچىتنىڭ ئىچىدە گۇناھ قىلسا، مەسچىتنىڭ ئىچىدە قىلغان گۇناھ مەسچىتنىڭ تېشىدا قىلغان گۇناھدىن ئېغىر. خوش. بىر ئادەم ھەرەمنىڭ تېشىدا گۇناھ قىپتۇ. ئۇ ئادەم ھەرەمگە بېرىپ گۇناھ قىلغان بولسا، ھەرەمنىڭ ئىچىدە قىلغان گۇناھ ھەرەمنىڭ تېشىدا قىلغان گۇناھدىن ئېغىر. شۇنىڭدەك، بۇ رامىزاندا ساۋاب ئەمەل قىلىپ، بىر ئادەم ئىككى رەكەت ناماز ئوقۇسا، پەرز ئوقۇغاننىڭ ساۋابى بولىدىكەن، پەرز ئوقۇسا ئىككى رەكەت، 70 رەكەت نەپلە ئوقۇغاننىڭ ساۋابى بولىدىكەن. مۇنداق كاتتا بىر ئىبادەت ساۋابى بولىدۇ ئەمدى. رامىزاندا، مەسىلەن، 1 TL خەير ئېھسان قىلغان بولسا، نەچچە يۈزگىچە زىيادە بولاپ كېتىدۇ ئەمدى. رامىزاننىڭ نېمىسىدىن ھەمدە ئۇلۇغلۇقىدىن. ئانداق بولغاندا بۇنىڭ ئەكسىنى بىلىشىمىز لازىم. خوش. رامىزاننىڭ ئۆزىدە خاتالىق ئۆتكەزسە قانداق بولىدۇ ئەمدى؟ رامىزاندا خاتالىق ئۆتكەزسە، رامىزاننىڭ سىرتىدا ئۆتكەزگەن خاتالىقتىن نەچچە ھەسسە گۇناھ ئېغىر بولىدۇ. ئەمما شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن ساقلىنىشقا ئالاھىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق بىر ھەدىس دېگەن: من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه دەپ. رواه البخاري. بىر ئادەم يالغان سۆزنى تاشلىماپتۇ رامىزاندا، ياكى يالغان سۆزنىڭ كەينىگە ئەگىشىپ، يالغان گەپكە ئەمەل قىلىشنى تاشلىماپتۇ. يەنى دېمەك، رامىزاننىڭ تېشىدىمۇ ئانچە-مۇنچە يالغان ئېيتىدۇ. يەنە رامىزاندا مۇشۇ يالغان ئىشنى تاشلىماي، شۇنداق ئۇلۇغ ئاي، شۇنداق قەدىرلىك ئاي، شۇنداق رەھمەت يامغۇردەك تۆكۈلۈپ تۇرغان ئاي، ئاللا تائالا ۋە تەقەددەس دائىم بەندىلىرى بىلەن پەخىر قىلىپ تۇرغان ئاي، مۇشۇنداق شەرەپلىك ئاي كېلىۋاتسا، يەنە يالغان گەپ قىلغان بولسا، بۇ ئادەم يېمەك ئىچمەكنى تاشلىغانغا ئاللانىڭ ئېھتىياجى يوق. بۇنداق ئادەم ئۇ روزا تۇتۇپ ئولتۇردۇم دەپ جاپا تارتقىنى ئۆزىگە دېگەن. بۇنىڭ مەزمۇنىدىن، ئەمما بىر ئادەم غەيۋەت قىپتۇ، يا گۇناھ مەسىيەت قىپتۇ، يا بىر چېقىمچىلىق قىپتۇ دەيلى. ماۋۇ مۇسۇلماننى ئەھلى كۇپۇرغا چېقىپ، ئۆزىمىزنىڭ مىللىتىگە خىيانەت قىلسا، ئۇنىڭ بىلەن مۇناپىق ئوتۇ. ئۇنىڭ گۇناھى مەغپىرەت بولمايدۇ. ئۇ زادى تۆبە قىلىپ، ئىخلاسمەن مۇسۇلمان بولمىغۇچە، خوش. ئۇ ئېتىقادىي مۇناپىق دەيمىز، ئۇ ئېتىقادقا تاقىشىدىغان چېقىمچى. ئۇ ئەھلى ئىسلامنى ئەھلى كۇپرغا، ئۆزىنىڭ مىللىتىگە، ئۆزىنىڭ دىنىي ئەھلىگە خائىنلىق قىلغان دەيمىز. ئۇنى مۇناپىق دەيمىز. خوش. ئۇنىڭ گۇناھى قەتئىي مەغپىرەت بولمايدۇ. تۇتقان روزىسىمۇ بىكار، ئۇ تۆبە قىلمىسا بولمايدۇ. تۆبە قىلىپ، ئاشۇ مۇناپىقلىقتىن قاچان يانسا، شۇ چاغدا ئۆتىگەن نامىزى مەقبۇل، تۇتقان روزىسى مەقبۇل بولىدۇ. ئەمما مۇناپىقلىقتىن تۆبە قىلمايدىكەن، ئۇنىڭ نامىزى تۈگىنى، روزا تۇتقىنى بىر بىكار ئۆتەمدى. ئەجرى يوق، چۈنكى مۇناپىق دېگەن كاپىردىن يامان دېيىلىدۇ. خوش، خوش. ئۇ ئاللا تائالا «ئىننەل مۇناپىقىنە فىددەركىل ئەسفەل مىنەن نار» دەۋاتىدۇ ئۇنى. ئەمما ئېتىقادتىكى مۇناپىق ئەمەس، ئەمەلدىكى مۇناپىق دېيىلىدىغان بىر مۇناپىق بار. ئەمەلدىكى مۇناپىق دېگەن يالغان سۆزلەش، غەيۋەت قىلىپ قويۇش، كىشىلەرنىڭ ئۆزىگە ھىيلە-مىكىر ئىشلىتىش، مۇشۇنىڭغا ئوخشاش بىر مەسىيەت ئۆتكەزدى ئەمدى. ۋەدە قىلسا، ۋەدىسىگە تۇرمىدى، گەپ قىلسا، يالغان ئېيتتى. مۇشۇنىڭغا ئوخشاش ئىشلار. بۇنى مۇنداق ھالەتتىكى گۇناھ مەسىيەت قىلغاننى ئېتىقادىي مۇناپىق ئەمەس، ئەمەلدىكى مۇناپىق دېگەن پەيغەمبىرىم. ئەمدى مۇشۇ ئىشنى بىر ئادەم رامىزاندا قىپتۇ ئەمدى. رامىزاندا روزا تۇغلۇق، خوش، غەيۋەت قىلدى. روزا تۇغلۇق تۇرۇپ، يالغان ئېيتتى. روزا تۇغلۇق تۇرۇپ، ۋەدىسىگە خىلاپلىق قىلدى. مۇنداق ئەھۋالنى ئېلىپ بارغان بولسا نېمە بولىدۇ دېسە، بۇ ئادەمگە روزىنىڭ ساۋابىدىن كېتىدىغان مۇكاپات كەلمەيدۇ. ئەمما زىممىدىكى پەرز روزا ئادا تاپىدۇ، روزا تۇغلۇق بولغاچقا. چۈنكى ئۇ ئەسلى ئىسلامدىن تۈپ يىلتىزىدىن چىقىپ كەتمىگەچكە. خوش، خوش. روزىسى پەرز روزىغا ھېساب بوپتۇ، گەدىنىدىكى قەرزىنى ئادا تاپىدۇ. ئەمما ساۋاب كەلمەيدۇ، مۇكاپات كەلمەيدۇ. بىر كۈن روزا تۇتۇپ، ئارتقان ئەجرىنى ئالالمايدۇ، زىممىدىكى قەرز تۆلەيدۇ. شۇ قەرزىنى ئادا تاپىدۇ، مۇكاپاتنى ئالالمايدۇ. ئانداقتا بۇ ئادەم رامىزاندا غەيۋەت قىلدى. چېقىمچى دېگىنىمىز ئۆزئارا قېرىنداشلارنى بىر-بىرىگە ئوتتۇرىغا گەپ توشۇيۇپ، قېرىنداشلارنى ناراقلاشتۇردى. دوستلارنى ئوتتۇرىغا گەپ سەپ تاشلاپ قاپ ناراقلاشتۇردى. مەسىلەن، بىر جەمئىيىتىمىزدىكى بىرلىكتىن سايا بىرلىك بولغىلى قوپسا، ئۇنى چۇۋۇپ تاشلىدى. ھەر قانداق بىرلىكنىڭ ئوتتۇرىسىغا گەپ تاشلاپ قاپ، يالغان گەپنى شۇنىڭنى چۇۋۇدى. ئاتىنى بالىدىن، بالىنى ئاتىدىن، ئەردىن ئايالدىن، ئايالنى ئەردىن، جامائەتنى جامائەتتىن، ئالىمنى ئالىملاردىن نېمە قىلىۋاتقان بولسا، خوش، ئايرىۋاتقان بولسا، گەپ توشۇيۇپ. بۇنداق قىلغان ھەرىكەت ئارقىلىق بىر ئادەم ھەم ئاشۇنى قىلىدۇ، ھەم روزا تۇتىدۇ، ھەم رامىزان روزا تۇتۇقلۇق، ھەم مۇشۇ گۇناھنى ئۆتكۈزەلىگەن بولسا نېمە بولدى دېسە، بۇ ئادەم گەدىنىدىكى قەرزدىن ئادا تاپىدۇ، روزىغا قازا كەلمەيدۇ. لېكىن تۇتقان روزىغا ئاللا بېرىدىغان ئەجرى مۇكاپات يوق. ئىلگىرىكى گۇناھلىرى مەغپىرەت قىلىنىپ كېتىدىغان، دەرىجە بېرىلىدىغان، جەننەتتىن مەرتىۋە بېرىلىدىغان بۇ مەرتىۋە مۇكاپاتلار ئۇ ئادەمگە يوق بولاپ كېتىدۇ. خوش. شۇڭا بىز رامىزاننىڭ ئۆزىدە ئۆزىمىزنىڭ ئەمەلىي ھەرىكىتىنى گۇناھدىن قانداق توختاتقان بولساق، تىلىمىزنىمۇ توختىتىش كېرەك، قەلبىمىزنىمۇ ئاللاھقا قاتتىق باغلاش كېرەك رامىزاندا. كېچە-كۈندۈز ئاللاغا باغلىنىپ، ئاللانى كۆرگەندەك ئەمەل بىلەن مەشغۇل بولۇش كېرەك. بۇ قەلبىمىزنىمۇ ساپلاشتۇرۇش لازىم، تىلىمىزنى ساپلاشتۇرۇش لازىم، ئەمەلىي ھەرىكىتىمىزنى ساپلاشتۇرۇش لازىم. ھەتتا ئىقتىسادى بار كىشىلەر ئىقتىسادلىرىمىزنىڭ ئىچىگە ئارىلىشىپ قالغان تاتلار بولاپ قالسا، ئۇنى تازىلاپ، مەيلى بەندىنىڭ ھەققى ئارىلىشىپ قالغان بولسا، مەيلى ئاللا ھەققى ئادا قىلغۇسىز قالغان بولسا، ئادا قىلغۇسىز قالغان زاكاتلارنى، كىشىلەرنىڭ ھەققى ئارىلىشىپ قالغان مال-مۈلۈكلەرنى ئىگىسىگە قايتۇرۇپ، ئۆزىمىزنىڭ ماللىرىنى پاكلاش كېرەك. شۇڭا ماللىرىمىزنى پاكلاش، تىلىمىزنى پاكلاش، ئەخلاقىمىزنى پاكلاش، ئەمىلىمىزنى پاكلاش، قەلبىمىزنى پاكلاش، ھەممىنى پاكلاش، مۇشۇ رامىزاندا پاك بولۇۋېلىش لازىم. خوش. مۇشۇ پاكلىق كېلەر رامىزانغىچە ئەسقاتىدۇ. مۇشۇ رامىزاندا مۇكەممەل پاك بولساق، كېلەر رامىزانغىچە نۇرلۇق ياشايمىز. ئەگەر مۇشۇ رامىزاندا يەنە پاكلىنالماي، يەنە ئاشۇ قارا قازان، قارا قازان چىكەتسە رامىزاندا، كېلەرغىچە بىزگە ئالدىمىزدا يېنىپ تۇرىدىغان چىراغ، قەلبىمىزدە يورۇتىدىغان نۇر، ماڭىدىغان يولىمىزدىكى ھەقىقەت، ماڭىدىغان يولىمىزدىكى ئادالەت بۇ يوقاپ كېتىدۇ. خوش. شۇ سەۋەبتىن مۇشۇ رامىزاندا ھەقىقەتەن ساپ قەلب بولۇش ئۈچۈن بىز ئەڭ دىققەت قىلىدىغان مەسىلە قايسى دېسە، بىر ئادەم زىنا قىلىشى گۇناھلىقىنى ئىشتىك بىلىدۇ. ھاراق ئىچىشنىڭ گۇناھلىقىنى بىلىدۇ. قىمار ئويناشنىڭ گۇناھلىقىنى بىلىدۇ. ئۇنىڭدىن توختىيالايدۇ. لېكىن توختىيالمايدىغىنى قايسى؟ غەيۋەت، چېقىمچىلىق، گەپ توشۇش، ما ئىشلىرىنى كۆزگە ئىلماي، سومكا بولمىغاندىن كېيىن بۇ يەرگە تاقىشىدىغان دەۋرىدۇ. بىر ئالەم گۇناھقا ئىشلەپ، تۇتقان روزىسى بىكار قىلىۋاتىدۇ. شۇڭا ئاللا تائالا بىزنى مۇشۇ ئىشتىنمۇ ساقلىسۇن. كەچ بولغاندا ئۆزىمىزنى ھېساب ئېلىپ، يا غەيۋەت قىلىپ سالدىممۇ، يا بىر كىمگە گەپ توشۇپ سالدىممۇ، يا بىر كىمنىڭ ئوتتۇرىسىغا يامانلىق سېلىپ سالدىممۇ، بۇنى قاتتىق تەپەككۇر قىلىپ ئۆزىمىزنى ئىسلاھ قىلىش لازىم. بۇ ئەڭ دىققەت قىلىشلىق مەسىلە مۇشۇ. توغرا، توغرا. ئاللا رازى بولسۇن. سىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. رەھمەت. رەھمەت، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى بىرىنچى سانىمىزنى ناھايىتى گۈزەل، ھۆرمەتلىك ئۇستازنىڭ قىممەتلىك سۆزى بىلەن ئاخىرلاشتۇردۇق. ئەلۋەتتە، رەببىم ئىنشائاللا ھەر كۈنى خىلمۇ خىل تېمىلاردا ئۇستازلىرىمىز بىلەن ھۇزۇرۇڭلاردا بولىمىز. رەببىم ئىنشائاللا يۇقىرىدا سۆزلەپ ئۆتۈلگەندەك، بۇ مۇبارەك رامىزان ئېيىنى ھەقىقىي رەۋىشتە تۇتۇپ، خۇددى كېلەر يىلى ئەگەر رامىزانغا ساق-سالامەت نېسىپ بولسا بىزلەرگە رامىزان، شۇ بېكەت، شۇ رامىزانغا بارغىچە، مىسال كەلتۈرۈلسە، خۇددى بىر بېنزىن نېمىسىگە كىرىپ، ئۆزىمىزگە بىر ئېنېرگىيە قاچىلاش بېكىتى ئەمدى بۇ. ھەر جەھەتتىن ئۆزىمىزنى تولۇقلىۋالىدىغان، ئۆزىمىزنى يېڭىدىن بىر ئىسلاھ قىلىپ، يېڭىدىن بىر يېڭىچە بىر روھ بىلەن، ئىمان بىلەن رەببىمىزنىڭكى بۇ رامىزان چىقىپ كەتكەندىن كېيىنمۇ بۇ يولدا تەۋرەنمەي مۇستەھكەم مېڭىشىمىزغا بىر كۈچ ھاسىل قىلىدىغان، ئۆزىمىزنى ئوڭشايدىغان بىر ئاي قىلىپ بېرىشىنى، ھەر بىر مىنۇتلىرىدىن ئۆزىگە لايىق رەۋىشتە پايدىلىنىپ ئۆتكۈزۈشكە ھەر بىرىمىزنى مۇيەسسەر قىلىشىنى ئاللاھتىن تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. ئاللاھ ئۆمۈر بەرسە، ئەتە ئىپتاردىن بۇرۇن كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال، فالشوق طال والقلب سار.